تمهل إني قادر. تمهل إني قادر. تمهل إني قادم. تمهل إني قادم. تمهل تمهلي إني قادم. إني قادمة. إني قادمة. تمهل إني قادر. نعم. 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 حالا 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 حالا. يا أبي، لقد فتحت الباب يا أبي. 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 أهلا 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 يا أبي. أليس معك مفتاح؟ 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 نسيته. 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 ونسيت أيضا نظارة القراءة. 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 ما هذا؟ ما هذا؟ ما هذا؟ ما هذا؟ ما هذا؟ بيض. أحضر الإفطار للأولاد. بيض. أحضر الإفطار للأولاد. بيض وأحضر الإفطار للأولاد. بيض وأحضر الإفطار للأولاد. بيض. أحضر الإفطار للأولاد. عظيم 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 عظيم. عظيم. الأولاد. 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 ماذا به؟ ماذا به؟ ماذا بهم؟ ماذا بهم؟ ماذا به؟ لم يستيقظوا بعد. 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 إذا اترك هذا لي. إذا اترك هذا لي. إذن اترك هذا لي. إذن اترك هذا لي. إذا اترك هذا لي. واذهب أنت إليهم. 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 تفضل. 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 يقول لي أنها ساخنة. يقول لي أنها ساخنة. يقول إنها ساخنة. يقول إنها ساخنة. يقول لي أنها ساخنة. عماد. نعم يا أبي. نعم يا أبي. نعم يا أبي. عماد. نعم يا أبي. هيا لقد تأخرتم على المدرسة. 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 حاضر. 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 تمهل إني قادر. نعم.